ايه نسيم. غالي وغالي. شلون عندك جرأة تجي هنا وحد الكهرباء مالك؟ Bro، شغلة انه عندي جرأة، لا والله، وبعد ما شفت هذا الجهاز طارت الجرأة همين كلها، الله شاهد. يا اخي اذا تريد احكي لك كردي وعربي، بس هسه بعد ما شفت الجهاز لا، حتى العربية والكردية طارت ويا بعض. Dibêje yani Erebî û Kurdî em hemû çû piştî min cihaz dîtî. Ê ca Nesîmê min ew van me te kahreb kin. Bawer bike ji Xwedê em ê kin tu Kurdî û Erebî herdokaş bîr bikî. تقصير معك يا زلمه. Min bîr Nesîmê belengaz. يلا. Destê xwe deyne ser heqî، yani ايدك على الحق. والله يدق قلب مالي يصير 100، بس يا الله. Eh. Te xiyanet li hevalekî xwe nêzîn kiriya û heta niha nizanê. نعم. يعني يقول انت خنت صديقك المقرب وهو ما يعرف. لا والله انا لحد هسه يعني لا خايني واحد ولا طعم ظهر واحد، بس ما اعرف. كذاب انا. هذا يصير كذاب، انا مو كذاب. يعني جذاب. هسه إيه لو لا؟ ايه خلص خلص. يا الله. ايه هذا واحد سرد سهر. والله دقة مالي ما صار صور، بس يا الله احكي، تفضل ابن عمي تفضل. بابتا. ايه. تجمال درانيا اجبرت كيري شغلك ناي. اري والله قالك جار. صح. اعطانا وجهي، الحمد لله. راح اقول لك هذا مال عربي، مو زعما عربية لازم نزعم فيديو. الجي هناك تهديد داينتا اجبر كي وتشترسا تشترسا تركاوي كي دا. اري. سرتك احسن من الصح. اخي خلي يمسكني الكهرب، لا العفو، خلي لا يمسكني الكهرب وخلي يكتب احسن اخي والله. لا تحكي احسن ما يهزهزك. حبيبي كمل سؤالك. ايه. اتبيجي حبيبة تزاني تنها خيانة اللي بس خيانة اللي هناك، بس خيانة اللي هناك. يعني حبيب انت ما تخون مع الحبيب لا مالك. والله انا ما أخون. الله اكبر. لا هاي ضربني بوري. حسن مبين هذا صرت اخاين ويخون حبيبتها. الله الله والله انا مو خاين، بس هذا خاين عاي صاير علي. وانا من اجلك صرت شاعر عربي. كفو فارس من باب الشرجي. تجلكيت هوال ندخو آنينا وتخو بسر دا غر كريا. اري. ابدا سيجارة القاية. كفو كفو كفو. طبعا اذا انتم جماعة العربي ما تفهمون، يقول انت ملابس مالها بالك مع صديقك جبته ولا تمتيتو. والله حتى جماعة العربي هسه ما يفهمون منك شنو حكي. حاليا ايه تبچند كجكات كني؟ ولا واحدة والله، ولا واحدة والله، جاي احكي ويا واحدة بس. بس دست. لا مشكور، بعد ما جرب. از نابش ما دست جار دينا. ايه. چند حبيبة دينا؟ يكا. چند راستي بيجا بس. والله يكا. دست دينا سرو بي يكا دونا. والله واحدة، الله اكبر. ايه تمام، عمري چنده؟ 20 سالة. يا كابتن قلت ادي. والله واحد، الله شاهد، بس هذا جاي يخونني. مشكور من مشاركاتك العظيم والعزيم، انت صرت حبيبي الغالي، منورني يا وردة، والله اليوم ضربت اموري لا اكثر ولا اقل. شنو انت تقول على البرنامج مالنا؟ والله برنامج حلو، ولكن صح برنامج حلو، ولكن جاي تضربون بوري هواي الشباب، ولكن الله يوفقك ودقي وان شاء الله. ودقي برنامج يسبهية ودقي مش بيصير. مشكور مشكور يا الغالي. مشكور حبيبي الغالي، منورني يا وردة. الله وياك. حبيبي. bye bye.